Well hello there. Today's expression is don't gloat. Don't gloat. Don't gloat معناها لا تشمت. كلمة gloat معناها شماتة. مثلا عندنا uh, هذه الجملة. There is no gloating about it. There is no gloating about it. Don't gloat لا تشمت. Gloat تشمت. There is no gloating about it. اللهم لا شماتة. مثل يعني المعنى يوازيها باللغة العربية. اللهم لا شماتة there is no gloating about it there is no gloating about it ما الكلمة هذه خلينا نطلق لللفظ don't gloat تساويها don't gloat طبعا يعني لاحظت هذا الشيء انه هم يقولون ال T دائما تنقلب D لكن هي بالحقيقة L خفيفة حتى صراحة بالنطق الامريكي لازم تلفظها L خفيفة don't gloat don't gloat don't gloat don't gloat about it كلمة don't لفظة دون دون gloat يعني يدخل فيها الادغام don't gloat don't مو don't gloat don't gloat don't gloat don't gloat, gloat. gloat. عندنا بعد there is no gloating about it تلاحظ كلمة about صارت about it إذا قلت about it راح شوية تكون يعني مو نفس النطق الأمريكي فأنصح بتحويل الـ T إلى L خفيفة There is no gloating about it فمثل ما لاحظتوا الـ D تلفظ L خفيفة يعني الـ T مو دي نقلبها L خفيفة There is no gloating about it مارسها مارسها بينك وبين نفسك There is no gloating about it مثل ما تلاحظون معناها اللي يوازيها بالعربي اللهم لا شماته اذا عجبكم هذا الفيديو لا تنسوا الاشتراك بالقناة وتفعيل زر الجرس ها وبالمناسبه كتاب تعلم اللغه الانجليزيه مع امير علي صار جاهز وسوف يكون جاهز للشراء خلال الخمس ايام القادمه ان شاء الله تحياتي اخوكم امير علي